ہاں بھائی۔ سنگت ݙیہدے پئے ہوسو، اے امباں دے ٻوٹے جیڑھے ہن، پاݨی ڈُب چکے ہن۔ اے پاݨی چلدا پئے دریا دا، ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو، استاد صاحب ہوری وی کھڑے ہن، استاد کول پچھدے ہیں۔ استاد جی، اڄ ݙسیسو۔ کیا ݙساؤں کہ پاݨی کوں ݙیکھ کے واقعی دل روندا کھڑے۔ تے اتھاں جیڑھے ساݙے اہل علاقے والے ہن، بیٹ دے علاقے والے ہن، پاݨی دا بہاؤ تساں خود ݙیہدے پئے ہو، اتنا بہاؤ پاݨی دا ہے کہ اللہ معاف کرے، بس اللہ تعالیٰ اپݨی خیر فرماوے۔ انہیں بندیاں دی شودے جیڑھے باغاں دے وچ جیڑھے راہندے ہن، ٹھیک ہے۔ استاد جی، جیویں ݙیہدے ہاسے۔ اپڈیٹ ہے دوستو، نیو اپڈیٹ، اڄ دا نیو ولاگ ہے۔ سارے تساں اس شام the time تہاکوں ݙسیندے پئے ہیں۔ 6 وڄ کے 24 منٹ دے توڑ چناب تے پہنچے کھڑے ہیں۔ اے تہاکوں ݙکھیندے پئے۔ تساں ݙیکھ سڳدے ہو دریا کتنی دور ہے۔ اے ݙیکھو دریا کتنا دور ہے۔ اے ݙیکھو امباں دے ٻوٹے فل تھئے کھڑے ہن۔ اللہ تعالیٰ بھلا کرے۔ ݙیکھو کھمبیاں دے اُتے پاݨی بالکل لڳ چکے، ٻوٹے بالکل امباں دے وچ ٻݙے کھڑے ہن۔ عوام ݙیہدے پئے ہوسو، ݙیہدے پئے ہو پاݨی دا واقعی زور شور ہے۔ استاد کولوں وی والی وی او پٹی کھڑی ہے۔ میں اڳے استاد جی او پٹی وی ݙکھائی ہے۔ پٹی دے آخری نکر تے میں کہ پاݨی چلدا پئے۔ میں ایں واسطے شام کوں اساں ٹائم کڈھے، ایمرجنسی دا ٹائم کڈھے کہ اڄ 8 لکھ کیوسک دا ریلا آندا پئے۔ تے اللہ تعالیٰ خیر کرے، مظفر گڑھ شہر کوں، ساݙے اپݨے وی رشتہ دار بیٹھے ہن، تے ملتان شہر کوں وی خیر کرے۔ تے دوستاں کوں ریکویسٹ ہے کہ جیڑھے دوست ضد کر کے اپݨے اپݨے ڈیریاں تے بیٹھے ہن، تو مہربانی کر کے اپݨے مال ڈنگر، مال جان کوں بچاؤ۔ سنگت ݙیہدے پئے ہوسو، پاݨی کوں زور ہے، آخری تختی تک پاݨی چلدا کھڑے، ݙیہدے پئے وے۔ اے ݙیکھ گھنو سنگت، ݙیکھ گھنو، اتنا پاݨی چلدا کھڑے تے کوئی کوڑ کائنی، کوئی کائنی، جو وی ہے سنگت، پاݨی دا زور شور ہے۔ تے سنگت اتنا پاݨی ہے، آہدن 8 لکھ دا ٻیا ریلا آندا پئے حالی۔ بس اللہ تعالیٰ رحم کرے۔ واقعی پاݨی دا زور ہے۔ اتھاں چناب دے سینٹر دے وچ پہنچ چکے ہیں۔ اتھاں وی واقعی پاݨی دا زور ہے۔ ݙیکھو، ݙیہدے پئے ہوسو سنگت، ݙیہدے پئے ہوسو سنگت، اتنا پاݨی ہے، اتنا پاݨی ہے، میرا اپݨا وی دل اڄ کمبدا پئے۔ تے ݙوجھا پیغام میں ݙے سڳدا، اڄ اڳے کجھ سپیڈ ہئی، ہݨ ݙیہدے پئے ہوسو کجھ ٻئی زیادہ سپیڈ تھی ڳئی ہے۔ استاد کول پچھدا، استاد جی کیا سپیڈ تہاکوں نظر آندی پئی ہے؟ سپیڈ کیا ہے کہ اے پاݨی ݙیکھݨ ہی، مطلب اگر پاݨی دے اُتے نظر مرینے تو سب خود کوں چکر آندا ہے۔ یقین کرو کہ پاݨی دی سپیڈ اگر کھڑ کے ݙیکھو تو پاݨی دی سپیڈ بہت زیادہ سپیڈ چلدی پئی ہے۔ اچھا۔ تے اے سامݨے تہاکوں پلر جیڑھے سٹیل برج دے اڳے پچھلے ولاگ تہاکوں ݙکھایا سن، تے تساں ݙیہدے پئے ہو، اے اپݨی اکھاں نال ݙیکھ سڳدے ہو کہ کتنے کتنے پلر بچے ہوئے۔ جی ہاں، بالکل، تھوڑے تھوڑے پلر بچے کھڑے ہن سر۔ میکوں آپ کوں وی چکر آندے پئے ہن۔ استاد میرا، اڳے استاد کول پچھے، استاد جی، استاد آہدے بس میں نہیں کھڑ سڳدا ہݨ۔ نزدیک نزدیک دے شہراں دے ہن، ویڈیو بݨاوݨ آئے پئے ہن۔ تے راشد تساں ݙیہدے پئے ہو پچھوں کیمرے دے وچ کہ کیا حالات ہن، کتنی عوام ہی پل اتے ہے۔ دوستو، شام the time تھی ڳیا، اساں ہݨ ویندے پئے ہیں، واپسی دا چکر ساݙا۔ اڳاں دے میں تہاکوں تھوڑی تھوڑی ویڈیو ݙکھینے، تے باقی انشاءاللہ ولاگ۔ وݙے شیر شاہ تک تاں سر پاݨی پہنچ چکا ہے۔ ہاں، وݙے شیر شاہ تک پاݨی ہے۔ اتھاں بند دے نال بالکل پاݨی ہے۔ مزید اگر ٹائم بچا تو او بند دے نال جیڑھا پاݨی کھڑے، او وی تہاکوں ݙکھینے۔ یا مزید او جیڑھا بند ہے، جیڑھا شیر شاہ والا بند، جیڑھا ملتان والی سائیڈ دا خطرہ تھی کھڑے، او تہاکوں ݙکھینے، صرف 2 منٹ دا کلپ تہاکوں ݙکھینے، ٹائم تھوڑا ہے ساݙے کول، اساں ویندے پئے انشاءاللہ۔ سر ݙیہدے پئے ہوسو، اتھوں کنے چناب توں اتوں گھمائے سے، دل گھبراوݨ پئے ڳئے۔ ہݨ اتھاں کنے کھڑے ہن، ݙٹھے وے، اتنا پاݨی ہے، اتنا پاݨی ہے، جیڑھیاں او والے ہن، برج والیاں برجیاں ہن، او ڈُبیاں کھڑیاں۔ اللہ تعالیٰ رحم کرے۔ لیکن او ݙیہدے پئے ہوسو سنگت، حالی پاݨی 8000 دا ریلا ٻیا آوݨے، او اڄ رات داخل تھیوݨے۔ ݙیکھو، اللہ تعالیٰ رحم کرے۔ جݙݨ اتھاں ڳیا سے، اڳے والا بند تہاکوں ݙکھایا ہئی، او بند تے بالکل پاݨی پاݨی تھی ڳئے، او بند تے نہیں ونڄݨ ݙیندے پئے۔ اتھاں وی پاݨی فل تھی ڳئے۔ ملتان شہر والے پاسے جیڑھا بند ہئی، استاد پچھلے ولاگ اچ ݙسایا تہاکوں، او وی اڄ فل تھیا کھڑے۔ ایویں استاد جی؟ بالکل فل ہے، بالکل فل ہے دوستو۔ اپݨی تساں جو وی سوشل میڈیا دے اتے خبراں ݙیہدے پیو۔ اڄ سچ ہے۔ اڄ سچ ہے۔ نال نال جیڑھے بیچارے شودے سڑکاں دے اتے نکل کے ٻیٹھے نے، اپݨے مال ڈنگر جان آپ دا جیڑھا اپݨا حفاظت کریندے پئن۔ تے حکومت پنجاب کوں وی ساݙی ریکویسٹ ہے، مہربانی ہے کہ انہاں لوکاں دا ساتھ ݙیوݨ، اے غریب لوک۔ میں کہ سنگت تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے بھئی اساں ہݨ اتھوں برج توں کراس کریندے پئے ہاسے، پاݨی ݙیہدے پئے ہوسو، پاݨی حد توں زیادہ ہے۔ تے ہݨ اساں اتھاں کنے ݙیہدے پئے ہوسو، عوام حد توں زیادہ ہے، عوام اتھاں کھڑݨ نہیں ݙیندے پئے۔ تے عوام ٻہوں زیادہ ہے، جیڑھے امباں دے ٻوٹے پاروں ݙیہدے پئے ہوسو، کھڑے ادھر ݙیہدے پئے۔ پتہ لڳدا ہے پلر۔ جی، جی لالا۔ اے پاݨی چیک کرو، پلر ایویں لڳدا ہے جیویں پاݨی کراس کریندا ہووے۔ واقعی ݙٹھے وے تے ساری سیفٹی واسطے پولیس وی ودی ہے صحیح۔ تے ٻہوں حد توں زیادہ سیفٹی ودی ہے۔ تے ݙیہدے پئے ہوسو پوری ٹیم دے نال آئے ہیں اساں۔ اتھاں تہاکوں ݙکھائے سے، ہݨ ݙیہدے پئے ہوسو برج، پوری تہاکوں برج ݙکھا چکا میں۔ پاݨی کتنا زور دا ہے، کیا پلراں دے اتے زور، پتہ لڳدا ہے پلر وی پٹیندن، اتنا پاݨی ہے۔ اللہ تعالیٰ رحم کرے تے کھڑݨ نہیں ݙیندے پئے پل دے اتے۔ سنگت، ہݨ تہاکوں پوری ویڈیو ݙکھا چکا میں۔ پاݨی دا بہاؤ وی تہاکوں ݙکھا ݙتا ہے، پلراں دے اتے کتنا زور ہے پاݨی دا، ٹھیک ہے۔ پل چناب دے اتے سارا گھما کے تہاکوں ݙکھا ݙتا ہے، ٻوٹے ݙکھا ݙتے، پاݨی حد توں زیادہ ہے۔ ہݨ تہاکوں اے استاد وی ݙسیسی اڄ کتنا پاݨی۔ واقعی حد توں زیادہ ہے تے جیڑھی پیشن گوئی ہے اڄ دی 8 لکھ دی اوسط جیڑھی پیشن گوئی ہے، او اللہ رحم کرے اڄ ہی آوݨی ہے تے اللہ تعالیٰ پورے شہر کوں، ملتان شہر کوں، مظفر گڑھ شہر کوں اپݨے حفظ و امان چ رکھے۔ اساں اتھوں وݙے شیر شاہ کوں کراس کیتے، وݙے شیر شاہ والی پل جیں ویلے چڑھے ہیں، سارے اتھاں تک پاݨی داخل تھی چکا ہے۔ اتھوں تک عوام کوں ٻاہر کڈھ ݙتا ڳئے، اتھوں والے سیفٹی لڳ ڳئی ہے تے کشتیاں لڳیاں کھڑے، 1122 والے آ چکے ہن تے جیڑھے نال نال گھراں والے ٻیٹھے ہن، انہاں کوں ٻاہر کڈھ گھدے نے، روڈ تے گھن آئن، انہاں کوں ٻلہا ݙتے نے تے عوام کوں کھاݨا شاݨا ملدا پئے۔ تے جیڑھے میرے بھرا ضد کیتی ٻیٹھے ہن، انہاں واسطے انہاں کوں میں معذرت کرینداں، تساں مہربانی کر کے اپݨا گݙی چا کے ٻاہر آ ونڄو۔ حالی 8 لکھ دا ریلا ٻیا آوݨے۔ بالکل۔ میرا کیمرہ مین تھی ڳئی ہے، ٹائم اوور تھی ڳیا، اندھارا تھی ڳئے۔ تے اڄ دے ولاگ دا کریندے اساں اینڈ، ملدے ہیں ہک نویں ولاگ دے نال۔ دوستو، ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرݨے، سبسکرائب کرݨے، لائک کرݨے اور زیادہ توں زیادہ واچ کرݨے، شیئر زیادہ کرݨے تاکہ جیڑھے لوگاں کوں تک اے میسج نہیں پہنچدا پیا، او ݙیکھن کہ واقعی پاݨی دا بہاؤ زیادہ ہے۔ تے دوستو، اندھارا تھی ڳئے، ولاگ دا کریندے اینڈ۔ دوستاں دے نال امجد بھائی نال ہن، سارے بھائی بہنوئی نال ہن، تے ٹیم بھائی حسین، تے بھائی سارے جیڑھے کیمرہ مین ہن، تے ولاگ دا کریندے اینڈ۔ دوستو، ملدے ہیں ہک نویں ولاگ دے نال۔ اللہ حافظ۔